حابن تتمامي نخل قدامي نور حقابز وفر كندي كوينو قطر زيتات مسحسم عدمغا كابز دمر نبرخ خبز خمر كاب عزمي حولها ستسدع قنها سمبركا وعلها سمي كيد فلتتك كيساب لومي زلها كله فتكون ليكون سبنكا حابن تتمامي لو كله قدامي ممرر داغ مسكا مستقم زتتاقمكا ተኸታተልቲ ፊልምታት ኣብ ተዓዘብቲ ዝፈጥርዎ ዘለዉ ተቐባልነት ልዑል እዩ። ኪንዮ ምዝንጋዕ ብመንገዲ ፊልምታት ማሕበራዊ ህይወት፣ ባህላዊ ክብርታትን እዋናዊ ኩነታትን ወዘተ ስለ ዘንጸባርቑ ኣብ ምኹስኳስ ክብርታትን ምዕቃብ ታሪኽን ሃገራውነትን ኣበርክቶም ዓብዪ እዩ። ክንዲ ዝኾነ ሚኒስትር ዜና ተኸታተልቲ ፊልምታት ኣብ ምስሳን ዓቢ ተበግሶ ወሲዱ ድሮ ሓያሎ ተኸታተልቲ ፊልምታት ብመራኽቢ ብዙሓን ተመሓላሊፎምን ኣብ መስርሕ ይርከቡን። ተኸታታሊት ፊልም ኪዳን ን41 ሰሙናት ኣብ ኣገልግሎት ቴሌቪዥን ኤርትራ ክትፍኖ ዝጸንሐት ብቐንዱ ኣብ ማሕበራዊ ህይወት ዘተኮረት ኮይና ንኣበርክቶ መንእሰያት ንዕርክነት ቀደም ንሓዳር ወዘተ ብኩሉ ሸናኸቱ ዘንጸባረቐት ፊልም እያ። ብዛዕባ ትሕዝቶኣን ምስኡ ዝተኣሳሰሩ ነጥብታትን ምስ ደረስትን ዳይሬክተር ናይዛ ፊልም ዕላል ኣካይድና ነይርና። ሰናይ ምክትታል። ዝኾነ ነገር መበገስ ኣለዎ ከም ዝበሃል ተኸታታሊት ፊልም ኪዳን ዘቕረበቶ ትሕዝቶን ዛንታ መንቀልዩን እንታይ ነይሩ? ንደረስቲ እታ ፊልም ኣቶ ሚካኤል ኣብርሃምን ጋዜጠኛ ደበሳይ ወሉን ዘቕረብናሎም ናይ ፈለማ ሕቶ እዩ። ናይቲ ድርሰት መበገሲ ሓሳብ ንንውሕ ዝበለ ግዜ ኣብ ርእሰይ ይመላለስ ነይሩ። ኣነ ግን ተመክሮ ናይ ስክሪፕት ናይ ፊልም ስለ ዘይነበረኒ ናተይ ተመክሮ ኣብ ጋዜጣ ሓዳስ ኤርትራ አንቀጻት መጽሓፍ እዩ ነይሩ። ቀፂለውን ኣብ ተዓጠቑን ኣሰናዳ ቦርድ ኮይነ ሰሪሐ ኣብ ኮሚታት ተወሰነ ስለ ዝነበረ ደብሽ ብቐጻሊ ካብ ነዊሕ ዝምድና ኣለና የሕዋቲና ዓሩኺና ዘይትሰርሕ ገለ ይድብለኒ እሞ ሓሳብ ኣላ ገለ ደይትፀሓፈ ሃባና ምፅያ ገለ ብል ዳሓር ፅሒፈ مساكو ندبش ريو طبقن برغلمه ليلو خبتا زينبرتا كم بحدش هيوت هلبيسو كبت تبيتين لعل غيرو خلاليعو امتيوا مالتي امتي مسرعيني بطعمي هبمتن لعلي تحقيسه تناتو سرح كم مجمرتو سلا دكاتاتو لو سلا زفلط انا نعو مسو غينا سرح نعي عاب نغاري مالتي زخرعي اورعينها يحقيسني كابت تبيتين لعل غيرو اسفيهم صيوانتا امتي هيبن راي امو غلمه ليلو ماليش خمانس عدل هيبن ناي راي امو نحن دحرغل نغرات الله انا بلان خلينا غلبلن دونغي خمانا انا ماليش اي غلغليلو دفافي نريمتي صبغت هذا الليل ناشو نغرات كمزم مو بزتر انا خمي قال خوفيلنا ماليشنا كسايرنا هو انا ونالن غليلو شعو هم بحدش ماليش خلاي جزء عدل ديلو أسفيحو تتأمام من سرح جيرم سوا تحوجيسه بكا مو تقصليلنا بخمسة أيام جمرت عملتي
تزانتا قاليو مس حقنيا استايز تاساسري قاليون دمهازنا مالتي تطبقاتات قال ملب على هتفطر له كله غلي غير له غلي جن مبزحته تسب على زتجبر يقال يدبلك مبزحته جن قاليو خبت تمكروناتنا خبت نري دبقسناي سنة بابا فريات نتصبرق معلتها ومنبابرونان هيوتنا نيم من قال زانتا كم تخجل زسان حنتقينو نتزنق على حساب من صرتا فيلم حيزاتو زنبرت تحستقم تحستو تخاطاليت فيلم كيدان ذات كورو لخرنا بغندو ابتي ايرتراوي هاجراوي فقرن زي باتخ جننتاوي مور الراسن حدا كرنا او حدا تاع فيلم ذات كورة له ودايو تخلاي اتي وترو نحبنلون نقرعلون ايرتراوي محبراوي خبرتات نزون كتنصبارق زنقلتو حسابات አለው ሳልሳይ ከአ እምነት ሃይማኖታዊ እምነት ማለት ዘይኮንኩ እሙን ሙኻን አብዛ አመን ካሉ ነገር ዘይ ሸራረፍ ዘይ ክማ መትከላው እምነት ክልወካ ከም ዘለዎ ካብዚ እምነት እዚ ምስትወፀካ ዘጋጥመካ ፀገማት ማለት እዩ ስለዚ ኣብዚ ሰለስተ ዓበይቲ ዕኑድ ዝጥመር መልእኽታት ወይ እውን ኣተኩሮ ዝነበራ ፊልም እያ فيلم كيدان بسلسة كورنعات استمقاقلن نحاد حدو زتأساسرن تحستي أقريبا تحستو بسنة باباو قدي تقاحيلون تصبيقون نتعذبتي أبز قربالو انتاي ملقت أحليفو مبال أقداسيم تخطاطاليت فيلم كيدان نحاد حدو زمالالان زدرارعن ملأختات إذا الله إذا ملأختات زحجي بقندو أب كيدان زدها بقينو عنده قداي ناس كيدان بينا يكون عنا كيدان جي أب سلسة استفل عليه مسرة ويان نخيدان زسمعون زترورون ويون كيدان كتعتول لهم زلكا نقراتن يا توكيرا مالتي تقدماي إرتراويان زلوهم كيدان إرتراويان كل نقراتهم رحريحهم والقاو وانيناتهم بهجتاتهم رأيتاتهم من مصايتاتهم من مصاينا يتهاجر نخصبق كل عينة واقع زخفلنا حزبينا إذا خيدان زي أبتم ناتنت زمزو آياتاتنان أبوتاتنان زدرت زي كونه حدا توراراسي كبرينا إذا هاجر مخانو قدم هاجر زسرع نجر كم زي اللي زتورسه كيدان كم زلوا سلازي إيرترا التحبن بدقة زي كمه زي نقنق كيدان زلوا هاجر دقات الزعابي هيوتومن كابهم زحتت زبلن زخفلوا لنا هاجر مخانو ينارينا زقا من ساعات دحرنا صنت سولدو من ساعات كي تعرفوا ما انت خبرنا إذا هاجر ما انت دحنتنا إذا هاجر ما انت لو على النت إذا هاجر كل نجار كوفيو هنا مالتي زي تبقى عنده كيدان إرترانن زقول لحي تقال أي أبعر كنت زلوا كيداني سي كلاي ملختي زنطانيا مالتي أبزي عركي قليل نجار كم زي كونه نالبات سب حوخاي قربخا حوخايو ناتكا زبلحا كاب حقي زير حقي امنت الله ግን حوكا ببخان بديخان زوهابكا سبكاي عركخا ግን بكل ملكعيتات حدا مخان كرغاغيصكا بكل ملكعيتات تملالان سطمكان اكل ስለዚህ በምርጫኻ ተፈጥሮ ወይ ተምጾ ሓው ምዝ ሓውዚ እንታይ ዓይነት ኪዳን ይኽልወካ ዘሎ እንታይ ዓይነት እምነት ይኽልወካ ዘሎ እንታይ ዓይነት مسؤول التأساسر حدنت إيوه هلوكا زلوا
ስለዚህ ኣብ መንጎ ዕሩኽ ክህሉ ዘለዎ ኪዳን ኣቦታትና ወይ እውን ቀዳሞት ወለድና ዓርከተይ እንተዳኢሎም ልዕሊ ዓርከት ዝስራዕ ነገር የለን ዓርኪ ብረብሓ ብጥቕሚ ብግዚያዊ ዘብለጭልጭ ወይ እውን ትምነዮ ነገራት እተቐርቦ ሰብ ኣይኮነን ዓርኪ ናይ መትከል ተሓልፈሉ ዝሓልፈልካ ምዃኑ ብዙሕ ንዑ ዘንፀባርቕ ታሪኻትን ናይ ኣቦታትና ዘነይት ክብርታትን ኣሎ ስለዚ ሎሚ ተላሊኻዮ ጽባሕ ትገድፎ ወይ እውን ከምዚ ክዝሕለካ ብኢድካ ክውዒካ ብማንካ ዘይኮነ መትከላዊ ዓርክነታዊ እምነት ክህሉ ከም ዘለዎ ከነንፀባርቕ ፈቲና ማለት እዩ ስለዚ እቲ ክብሪ ናይ ዕርክነት ኣብ ዕርክነት ዘሎ ቫልዩስ ንዓርክኻ ክሳዕ ክንደይ ኢኻ መስዋዕቲ ክትኸፍለሉ ክሳዕ ክንደይ ኢኻ ምእንትኡ ከም ነፍስኻ ተፍቅሮን ትፈትዎን ተኣምኖን ምስ ዓርክኻ እኳ ምስጢርካ ትከፋፈል ምስ ንወለድኻ ንሕዋትካ ዘይ ነገርካዮም ነገራት ምስ ዓርክኻ ኢኻ ተውፅእ ዓርክኻ ካብ መከራ ውፃእካ ዓርክኻ ኣብ ኩሉ ዕብየትካን ጉዕዞኻን ይሕግዘካ ስለዚ ትርጉም ዕርክነት ክነንፀባርቕ ፈቲና ማለት እዩ ከም ሳልሳይ መልእኽቲ ከዓ እቲ ሓደ ሃገር ዝሃንፅ ስድራት ትምስርተሉ ተካእቲ ወለዶታት እትዕብየሉ ናይ ክልተ ፆታ ወይ ስድራ ቤታዊ ቃል ኪዳን ማለት እዩ ኣብዚ ቃል ኪዳን ከዓ ክልተ ዝነበርካ ሰብ ሓደ ትኾነሉ ክሳዕ ክንደይ ኢኻ ሕጂ ንመፃምድትኻ ብኺዳንካ ትፀንዕ ከም ዘለካ እሙን ክትከውን ከም ዘለካ ካብዚ እምነት እዚ ካብዚ ጽኑዕ ቃል ኪዳን እዚ ካብዚ ብሕልካን ጥሕልካን ዝኣተኻዮ እሞ ኣብነት ናይቶም ዝቕፅሉ ስኻ ተፍርዮም ዜጋታት እውን ክትኮነሉ ዘለካ ካብዚ ሓዲድ እዚ ምስ ትወፅእ ከዓ ዘጋጥመካ ሽግራትን ፀገማትን ማለት እዩ እዚ ሕጂ ዕብይ ዝበለ መልእኽታት እዩ ክኸውን ካልእ ኣብ ቃል ኪዳን ምስ ኣተኻ ወይ ሓዳር ምስ ገበርካ ኩሉ ትደልዮ ነገራት ዘይከጋጥመካ ክእል ውላድ እውን ዘይከጋጥም ክእል ሕጂ ነና ኢኻ ሚዛን ትህብ እንዳ የማነይ ንኣብነት ካብቶም መሰረታውያን ናይቲ ዛንታ ከም ሳፕሎት ንበሎም ግን ቀሊል ተራ ዘይነበሮም ከዓ ዘይወለዱ ስድራ ቤት ነይሮምና ሰብኣይ ኣቀዲሙ ዝወለዳ ነይራቶ እታ ሰበይቲ ግን ከይወለደት ምስኡ ትነብር ማለት እዩ ኣብዚኦም ዝረኣናዮ ምትሕልላይን ፍቕርን ንሱ ዝነበሮ ብቐረብቱን ሕዋቱን ድፊኢት ምክንያቱ ውላድ ሓደ ዓብ ነገር ስለ ዝኾነ ብዙሕ ሕብረተሰብ ክትወልድ ክትክእል ኣለካ ዝብል ድፊኢት ንዕኡ ብሚዛን ናይ እምነትን ኪዳንን ክስዕሮም ከሎ ርኢና እታ ሰበይቲ እውን ንጓል ሰብኣያ ከም ውላዳ እኳ ደኣ ካብኡ ንላዕሊ ንኣብነት ገለገለ ኣብነታት ኣልዒልካ ሰይተቦ ከምዚ እንድያ ዝብል እምነታት ወይ እውን መረዳእታታት ክህሉ ክእል ኩሉ ዲግን ከምኡ እኳ ደኣ እቲ ዝበዝሐ ከም ውላደን ዘዕብያ ኣዴታት ከም ዘለዋና ስለዚ እዚ ምንጩ እንታይ እዩ እቲ ኪዳን ኣብ መንጎ ክልቲኦም ዘሎ ኪዳን እዩ እቲ ውላዱ ውላዳ እዩ እንተደይ ወለደት ብኺዳና ፀኒዓ ከቢራ ትነብር ስድራ መስሪቶም ኣለዉ እዚ እውን ሓደ ካብቲ መልእኽታትና እዩ ነይሩ ካልእ ተራ ውላድ ኣብ ዘይተሰማምዑ ወለዲ ኣቦኻን ኣዴኻን ምስ ዝገራጨው ሰብ ስለ ዝኾኑ ከዓ ምግርጫው ኣብ ዘጋጥመሉ እዋን ውሉድ እንታይ ክኸውን ዘለዎ እንታይ ዓይነት መርገፂ እዩ ክሕዝ ዘለዎ እስኻ ቁንዕ ኣለኻ እስኻ ጌጋ ኣለኻ ምባል ምፍራድ ክኸውን ይኽእል ግን ንስነ ሓሳብ ወይ ኩነት ኣእምሮ ናይ ክልቲኦም ወለድኻ መዚንካን ፈሊጥካን ከመይ ጌርካ ኣብቲ ገዛ ሰላም ተስፍን ከመይ ጌርካ ህይወት ትፈጥር ከመይ ጌርካ ዝጠፍአ እስኻ ትደልዮ ክብሪ ናይቲ ገዛ ትመልስ ስለዚ ውሉድ ኩሉ ግዜ ሚዛናዊ ክኸውን ኩሉ ግዜ ንክልቲኦም ወለዱ ብዘይነፃፀለ ዕንቲ ዝርኢ ክኸውን ንሰላም ዝፅዕር እምበር ናይ ሓዲኦም ወገን
ሒዙ ነቲ ጉዳይ ዘነሃህር ክኸውን ከም ዘይብሉን ኣብዚ ዝተጠምረ መልእኽታት ነርና ስለዚ ኩሉ ምስ ኪዳን ዝተኣሳሰር ኮይኑ ኩሉ ምስ እምነት ምስ ውሽጣዊ ጽንዓትን ሓይልን ዝተኣሳሰር ኮይኑ ሃገራዊ ክብርታትካ ኣብ ምኹላዕ ዘተኮረ መልእኽታት ነርዋ ማለት እዩ ስንዳት ወልዳዓቲ ኣብ እንዳሓግ ደው ኢለ ክመጎስ ይደሊ من ما دو بليلك أي بعلين دي زل خو نسخ مالتكو أنا مالتي كم دي كنا دحين أبزا قد دايزي أقل من نفسنا نوكل وا أنت لنا حل نخون أنت لنا فحكني من خلق أكل بنا كوعي كان مانكا كزحلة كبير كان بسرعة تبلي زل خدم برتصوع للخي كيدان كودي قربافتي ما يكلتي زنابر نايتهم معروف سوم لكعبت قال كده ما عركنات تصر وحيد كان مع بايز بحال دلو زغورو صعبينو كن زي ترايم نجر ما تسايس خو مخوني له ما يحسب نتحنت حدار كحلو قبلو نفتحنت حدا تي هافستا متي نقنق ابيلو جبت حدا وغن كا ميستر كاسي ابي قال كده انتاتون حدا غزي تمهركاتا زانتا معناتو لكع بقنعنا يم جيرمو بغفو حاسيبهم قال يكون نتي حدار كحلو نتغيدان كحلو زغوروي زيرو زيرو قلنا نايتا حانت سبيت محيال نتي نجر ندابولو متي ام مጨረሻውን بتصبغي تزازيمو مالتي الجس ميسترون حد ጊዜ موصو خمزه يترفو قال نجرون كبلال كخمزغل ابينا اي خاطر تصرفت وحد كا ميرا بخالو قرنا مالتي اذا هاجر زي بمنسيات هاجر كوينا بمنسيات هلاويا ترغاغيصو قداموت منسيات ازوم استركبو حصانات كا حنتي حفرتن كبرتن هاجر كابياتاتهم ابطاتهم تركيبنا اذا خبرت هاجر زي حجي كل مداوي معانا نقصالن ناي مخلع عن حلافنا ناي زمان سيزي حلافنا مالتي لازم بقبري كا زرعي من سي مخانو هاجرو امهنات هاجرو اب من معبال زنبره من سي زي تصبيو حدغا مسغاطمو زرعيو جغننات زرعيو قراصنات زرعيو زي بتاتخ ورشا جغننات هنا ارينا ازي ابوام كينات راح ينبرن ازي ابتي نوح زقصله بستغرا لي تصابوتات ملوء سلام كما تصلوا ابزي كاله وان من سيك صحجي سنو نخيسو لعل نفسه سريعو اب نابرون هيوتوننا تصقمه هاجرن كيتصقم زقصل زلو زنيت زخرع ولدو مخانو هنا نغلص دلينا سب بزحي بحقتاتو بزحي طموحاتو بزحي دليتاتو خمال زخل عقمي يبلان هاجري يلو امينو جن نتدليتي نمتكبار نترايتي نميجبات سنو نخيسو دليتاتو قتيو يقصل كمزلو هنا خنري فتينا مالتي سلازي اوشت ازي ኤርትራዊ ጅግንነታው ርሻ ተተባዓት ተጅግንነት ተጻዋርነት እቲ መጻኢ ጠሚትካ ንህሉ ጸገማትካ ዓቢጥካ ወይውን ንህሉ ጸገማትካ በዲህካ ናይ መኻድ ዝለዓለ ወኒ ናይ መንእሰይ ዝለዓለ ክብሪ ናይ መንእሰይ ኢና ከነርኢ ለሪና በዚ ጥራሕ ዝግለጽ ኣይኮነን ናይ መንእሰይ አበርክቶ ናይ መንእሰይ عند مأكل نايز هاجر مخان عند حقو نايز هاجر مخان سلازي بزوحي تواجع بزوحي تي زخفل زلو مسوعة النت زخاء حدا معلتي أما خم زلو بمؤمن أيوه نابتي نسوز دليو نابتي نخلو زربح كينولك أو روحها نخلو ناب زربح رأيت أميت كان معه كم علامة نمجبات زخفل زلو واجع زمن سيزي زحلفو زلو ويزريو زلو صنعات نمغلاط كيدان غير نجر وحد كابتو بزح الى نبل نخيل مالتي
ድርሰት ዋላ እኳ ዝዓበየ መበገሲ ስራሕ እንተኾነ ንድርሰት ናብ ስእላዊ ሙዳይ ብምቕያር ህይወት ዘልብሶ ዳይሬክተር እዩ ኣብ ፊልም ኪዳን ዝነበረ ትሕዝቶ ህይወት ንምልባሱ ዝነበረ ስራሕ ፊልም ኪዳን እቲ ድርሰት ኮይና ስነፀት ማለት ኣብቲ ህይወት ናይ ምልባስ ከዓ ዳይሬክተር ምስ ዝተፈላለዩ ተዋሳእትን ካልኦት ዓየይትን ኮይኑ ይካየድ ዘለዎ ሕጂ እሳ እኳ ኣጋጣሚ ኣብቲ ናይ መወዳእታ ስታያየ ኣነ ሒዝያ እምበር ካልእ ዳይሬክተር እዩ መጀመርያ ሒዝዋ ነይሩ እቲ ጠባያት እውን ተዓዲሎም ገለ ፀኒሖም ግን ብስራሕ ምክንያት ምስ ተንቀሳቐሰ ቁሩብ ግዜ ጋብ ተገይሩ ጠጠው ኮይኑ ማለት እዩ ንምፅባይ ድሓር ዘይከውን ምስኮነ ግን ኣነ ተፀዊዐ መፅአ ማለት እዩ ኣብቲ ናይ መወዳእታ ራብዓይ ርብዒ ዓመት ናይ 2019 ሽዑ መፅአ ሕጂ ኣብዚ እንታይ መጀመርያ እታ ፊልም ተረኪበያ ተብተብ ነይሩ ቀልጢፋ ክትጅምር ኣለዋ ነዊሕ ግዜ ኣበሊዓ ቀልጥፊ ስእሊ ጀምሪ ገለ ነይሩ ማስ ፀቕጢ ነይርዋ ናይ ብሓቂ ፀቕጢ ነይርዋ ፀቕጢ ነይሩ ግን ነቲ ፀቕጢ ክብድሆ ፈቲነ ስለምንታይ እዚ ናይ መሰልሰላ ከም ዳይሬክተር ኮይንስ ኣብ ከምዚ ዓይነት ዓብ ስራሕ ወይ ዓብ ፊልም ተኸታታሊ ዝኾነ ፊልም ቅድሚ ሕጂ ኣይሰራሕኩም ዋላ ከም ደቂ ኣንስትዮ እውን ኣይሰራሕና ሓደ እዚ ኣብ ኣእምሮይነት እዩ ኣብ ካልእ ግን እሰርሕ ነይረ ናይ መድረክ ድራማ ድዩ እዚ ኣብ በዓል ናፅነት ኮነ ኣብ ፌስቲቫላት ካልእ ናይ 20 ሰነ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ዝመፅእ ድራማታት ናይ ሰዓት ድዩ ናይ ሰዓትን ገለን ኣብ ከምኡ ኣብ ብዙሕ ሰሪሐ ኣብ ስድራ እውን እታ 2009 ጀሚራ ክሳብ 2017 ዝኸደት ኣብኡ እውን ተሳቲፈ ግን እቲ ኣካይዳ ናይ ሲትኮም እቲ ኣካይዳ ናይ ሓደ ተኸታታሊ ዝተኣሳሰረ ዛንታ ዘለዎ ፊልም ኣካይዳን በበይኑ ስለ ዝኾነ ሕጂ እዚ እውን ክገብሮ ኣለኒ ኢለ ብብድሆ ኣትያ እምበር ግዜስ ኣይሃበትንን ንዓይ ግዜ ኣይሃበትንን ብዝኾነ ግን ኣብቲ ህይወት ምልባሱ እንታይ እዩ ነይሩ ሓደ ነቲ ፅሕፈት ግቡእ መርዳእ ጠባያትካ ምፍላጥ እቶም ጠባያት ኣፅኒዖሞ ዶ ኣየፅንዕዎን ምክትታል ምልምማድ ካልእ ኣብቲ ህይወት ናይ ምልባስ እቲ ፅሑፍሲ ናይ ብሓቂ ማለት ህይወት ለቢሱ ኣብ እዝኒ ወይ ከዓ ኣብ ዓይኒ ተዓዘብቲ ሓደ ክውን ኮይኑ ክመፅእ ከም ዘለዎ ኣብዚ ብዙሕ ፃዕርታት የድሊ ኣገልግሎት ሃገራዊ ኣገልግሎት ኣብ ድፋዕ እንታይ ዓይነት ህይወት የሕልፉ ተጋደልቲ ኩሎም ሃገራዊ ኣገልግሎት ዘሎ ሰራዊት ኣብኡ ሕጂ ሓደ ፅቡቕ ነገር ሓደ ተጋዳሊት ስለ ዝኾንኩ ማሲ ስራሕ ንዓይሲ ጋሻ ኣይኮነን እቲ መነባብሮ ፈልጦ ፅቡቕ ገይረ እቲ ላዕልን ታሕትን ፈልጦ እየ ምናልባት ግን ደቀቕቲ ደቅቕ ነገር ምሻለካ ከምዚ ስውነት ከተውፅኣሉ ዝደለኻ ነገር እንተሎ እቶም ብፍላይ እቶም ኣብኡ ዝፀንሑና ናይ ክፍለ ሰራዊት 36 ኣብቲ ናይ ግንባር ናይ ከባቢ ፀሮና ዘሎ ሓሊፍካ ፀሮና ሓሊፍካ ዝነበረ ድፋዕ ኣብኡ ናይ ቀዳማይ ብርጌድ ኣሃዱ ስለያ እሳቶም ምሳና ተሳቲፎም ነይሮም ብጣዕሚ ንፉዓት ሓያላት ነይሮም ብሙሉኡ ተሓባቢሮምና ምሳና እውን ከም ተዋሳእቲ ነቲ ሓይሊ ትበሃል ናይ በዓል ሚልዮን ወይ ከዓ ናይ በዓል ካሕሳይ ከነቑማ ከለና ካብኣቶም ኢና ሰራዊት ወሲድና ኣብኡ ኣላማሚድና ኣብኡ ስኢልና እዚታት ፃዕርታት ተኻይዱ ማለት እዩ ካልእ እቲ መደባትካ ምስራዕ ምስ ካሜራ መዓስ ትስእል መዓስ ተላማምድ መዓስ ካልእ ንጥፈታት ትገብር እዚ ነይሩ
درست بوغونهم نتي كابتن حساب كساب ناي مودعتا درست ناب سئلي مستغيرة زنبرم ريتو كقلتسن كالو تزبزها كاب قليون كاب تدا حسب كان لعل تصبيغو يتأنحي أبقال نقرات كا خمسة بقول لك بزح نقرات وهايد كاخد قبرو عرض خيلون نناش نقراتهم كله خيلي بحافش قتا فتريق الله هاجن توم تواساتي البيسوم يم هيوت صبغي نحن عجبنا لينا أبنا ناش نقرات نقال كمان الرأي نقر سلازولا أبتنا يمرتا إذا كم زد خون نيرو تبلو لحد خلت أي سأل حافش أوجن صبغي نيرو أنا عجيبة بوجني بدايركتر استقايلة تعرن حالكن رديو نوعها كبري اليوم كنبو زلناني نعتو نتي إن إحنا صحفنا وهو تزلبس دايركتر عبد الحجي كمسب بتزبزح تعقب أقول عشان حد قاريته كله كا يخيل خون عبد مسرته ومن الوقت عبد عدمنا مرارت أنا قلت توسعتي معي بوغني زي عقبت نيرني أبوزي الرمو أي كاركون أما قشة سلازم أباركم على تيو تم توسعت جن ولا بعد ما ينعس عنبر نايمو ساعة من كلتن عرينا ناين شفينا نوعين التي حواف سلازي أتي طبق نجرو يعبي أتي بخمتة حسب كايو زخده سلاز عبي كل جزء هذا تزعلي نجر كتوسد سلاز لك نعيش تجمعات كله بحريوي سلاز خانة بتستقيد أسرح بقصات محنة قالت دلي حدا كاب إمام الدايركتور ممرز تواساتيم أبتخطى تالت فيلم كيدان زنبورو تواساتي بلك نتدرست عن صباري اليوم وقت مريض من اليوم نيرم نعمت جن حجي ولا أبريتو زنبري ولا هو تبوريتو تاتنا هزبي نتسنيرو تندزار وزنبرا ناير كألم بوتا نير حنتي ناير دانوس تيان دا أتوبيتو أنقالو حجي اتي القليل دتفقا دحانيو اتا ناير كألم بوتا جن كال نعاء تخون سبيل عدلو مانيو تبو بوتا مالتيسي أبوتا تمديباتاني راسب جن أي أقطعم خينو I don't know but صح أبغى أسرحتن فقدني كنتن فقدني سلزي كنت بزحت استاي يمتعني رنجن تكوين مسلك شعو حدا فيلم تاتي عيان يرو كلا أي نجر بتخكل مش معنى بسرعة محازة تخانة تعدختم مخالكا جن محازة كتكون على كم زناتا إيج كروب كتكون على تبايلو كال زعم كات فترة تانيو أبتن كالوت ناي ما يجولو فيلم نيرا ناي جورجو نيرا خالو نيرا حجي إذا أتوم تحزاتين ويت حزاتيهم أنا خاخ حزومي مالتهم سلازي أو أنتي زعم على مسيلوكا نحن سئلنا نوفق لنا أتيوم كم سلازي نبرة ولا بالعلون أب فيلمس أبكال فيلم تاع سلوات كتسوي عن كم زي بالليون تبلنا مواتر نيري مواتر نايت واساتسي أبدأت تسجلنا نيرنا نايوردانوس حجاني تايوردانوس بين خم تباين تعيز نبرة بزح استايق بركون سب كنت زاربني أب مريت مسمته زياس عبايا نأخذ قالكس وين تاميزان قالس كتكون نايت خلينا زبنير أنا حجي بمنتاير هي مسلكا من الباش تسوينا تحفز في السلسلة بعد ما أزيا خبايت النسيا أزيا يا خباين إشتون إشتيا يردانوس بخر واليك تكون تخيلها أتن بخرتات دمها حنسا لعلجيتات نزار قاون علوا حجي كم زيتات رياليتي تات سلزلو سوليانا نفعتني رات تبق تواسي أزبل تمكرو زلوا سلسفنت ما تعتباي دمها بوزح زي تغير بتحنسا زقبرت تاقيقا سقاي زملعا عدي
ስለዚህ ነበረ ተናይ ስቃይ ህይወታ ብጣዕሚ ኣምፅኣቶ ንፍዕቲ እያ ማለት ገሊፃ ካልእ ሜክኣፕ ናይ ማዳታት ናይ ሕሰብ ንገብረላ ነርና ኣይኽፈእትን ኢና ንብል ኣብ ትዕዮ ስለ ዘምፅአቶ ሓደ ዓወት እዩ ንባዕሉ እቲ ክሳራ ናይቲ ጠባይሲ ኣዝዩ ውሕድ እዩ ነይሩ ማለት እወ እምበር ኣብዚኣ እቲ ማዕርኡ ኮነልካ ፅቡቕ እዩ እቲ ናይ ህዝቢ ርእይቶ እውን ፅቡቕ እዩ ሃናፂ እዩ ኣብ ቀፃሊ ተመኩሮኻ ዝሃንፅን ክስታይ ተኸታታሊት ፊልም ኪዳን 41 ክፋል በፂሓ ተወዲያ ተዓዘብቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ እቲ ዛንታ ተበቲኹ እዩ ኣብ መንጎዮም ኮሊፎማ ወዘተ ዝብል ርእይቶታት ነይሩ ደረስቲ ብወገኖም እቲ ዝተበገሰ ዛንታ ተወዲኡ ድሕሪ ምባል ክትቅፅል ግና ዘይትኽእለሉ የለን ክብልዮም ገሊፆም ሰብ ቀፅልዋ ኣይዛዘምኩማን በቲኩምና ኢኻ ክብለካ ከሎ ክሳዕ ክንደይ ምሳኻ ፀኒሑ ክሳብ ክንደይ ሰጢሙ ፀኒሑን ንዕኡ ዝምልከት ዛንታ ኣምፂኻሉ ፀኒሕካ ንምዃንካ እዩ ዝርዳእካ ሕጂ ንሕና ከም ፀሓፍቲ እቲ መሰረታዊ የዕኑድ ናይቲ ዛንታ እቲ ፕሎት ተዛዚሙ እዩ ዝብል እምነት ኣለና ምክንያቱ ሓደ እንታይ ክኸውን ኣበይ ክበፅሕ እንታይ መፍትሒ እዩ ክትብሎ ዝፀንሕካ ኣካይዳ ወይ ዋሕዚ ኣብ ሓደ ማዕለቦ እንተዳ በፂሑ እቲ ካልእ ግድን ኣይኮንካ ንኩሉ ክትሸርቦ ማለት እየ ስለዚ መሰረታዊ ሕቶታት ናይታ ፊልም ተዛዚሙ እዩ ግን ከዓ ክቐፅሎ ዝኽእል ነገራት እውን ኣሎ ክቐፅሎ ዝኽእል ከተዕብዮ እትኽእል ነገራት እውን ኣሎ ስለዚ ስለምንታይ ክንድኡ ደይተፃሕፈ ስለምንታይ ናብኡ ገፁ ደይዓበየ ክትብል ምስ ብዙሕ ነገራት እዩ ዝተኣሳሰር ብቐንዱ ምስ ባጀት ይተኣሳሰር ስለዚ እቲ ዛንታ ኣይተበትከን ብከምቲ ክኾነ ዘለዎ ጌርናዮ ዝብል እምነት ኣለና ግን ከዓ ዘቐፅሎ ነገራት ኣሎ ሓደ ካብቲ ርግኣለም ኣደ ሚልዮን እንታይ ኮይና ኣብ ሆስፒታል ኢኹም ገዲፍኩማ ይብለና ወይ እውን ዕርቅን ዕቕሬታን ናይተን ክልተ መሓዙት ይደሊ ሰብ እቲ ዝተፈፀመ ጌጋ ዝተሓልፈ መስርሕ ኣዝዩ ከቢድ እዩ ኣብ ሓደ እዋን ወይ ኣብ ሓደ ፍፃመ እቕረቕረ ከተባሃህሎ እትኽእል ነገራት ኣይኮነን ክንድኡ ዝኣክል ልቢ ናይ ምሕዋይን ናይ ምፅጋንን መስርሕ የድልየካ ሓደ ዝተሰብረ ልቢ ድሕሪ 2-3 ሰንበት ብዝኾነ ይኹን መንገዲ ቅሬታ ባሃይልካ ናብ ንቡር ክትመልሶ ይኸብድ እዩ ምስ ግዜ ዝኸይድ እዩ ግን እቲ ንዑ ከምኡ ዘፈፀመ ጉዳይ ሓደ ማዕለፎ በፂሕሎ ድሕሪኡ ተቐፅለሉ ምክንያት የለን እርግኣለም እታ ጌጋ እቲኣ ካብ ትፍፅም እዋን ጀሚራ ጢዓ ርኢና ኣይንፈልጥን ኢና ኩሉ ግዜ በሰላ ስለ ዘለዋ ሕልናዊ ወቐሳ ስለ ዘለዋ እቲ ምስ መሓዝኣ ዝነበራ እምነትን ምትእስሳርን ኣፍሪሰዮ ኢላ ስለትሓስብ ኩሉ ወፃዓታት ኣብ ውሽጣ ገይራ ይሓፅላ እዚ ወፃዓታት እዚ ኣብ ውሽጣ ተደጒሉ ዘሎ ንበይና ዘቃፅላ ነገር ከጥዕያ ኣይከኣለን ኣብ ኩሉ መስራሓ ርኢናያ እናሓመመት እናተሸገረት እናተፀገመት ፀማልያ ኮይና ሓሊፋቶ ስለዚ ኣወርጋለም ሓዊያ ክንብላ መወዳእቱ ኣይንኽእልን ኢና ብከምታ ዝነበረታ ኢና ገዲፍናያ ምክንያቱ ንክትሓዊ ግዜ ወነድልያ ኢና ናብ ንቡር ንክትምለስ ግዜ ወነድልያ ፀወራ ግን ኣራጊፋ እቲ ድኸብዳ ዝነበረ ስለዚ ምርጋፍ ናይዚ ፀወር እዚ እቲ ፕሎት ምጥዓይን ምሕማምን ናታ ኣይኮነን ስለዚ ክቕፅል ዝኽእል ነገራት ኣለዎ ሕጂ እውን ብወገንና ንኸነቐፅሎ ድልዋት ኢና እቲ ዛንታ ግን ክቁረፅ ስለ ዘለዎ ወይ ክብተኽ ስለ ዘለዎ ዝተበትከ ኣይኮነን ሕጂ መብዛሕትኡ ሰብ በታ ሱ ደልያ ክትውዳእሉ እዩ ዝደሊ በታ ሱ ዝደልያ ተዓሪቆም ገለገለ ክርኢ ይደሊ ድሕሪ ከምኣ ጌርካ ተወዲኣ ማለት እዩ ኣብ ቂዓ ኢኻ ፊልም ማለት ክትቅፅል ተኮይና ግን ናይ ምቕፃል ተኽእሎ ኩሉዋ ተኮይኑ ገለ ነገራት ከዓ ክትገድፈላ ኣለካ ማለት እዩ ከቐፅለካ ዝኽእል ማለት እዩ ትቐንዲ ናይቲ ዛንታ ሚልዮን ግን ናይ ኣቦነት ሕቶ ነይሮ ኣቦኡ ረኺቡ እቲኦም ስድራቶም ሓደ ዕግርግር ኣእትዎም ነይሩ ብሰንኪቲ ዝሓዝዎ ሚስጥር ተፈቲሒሎም ሰላም ረኺቦም ተረጋጊኦም ሂወቶም ክቕፅሉ ጀሚሮም
زبزحت زانتاتات كله تودي كله بملو تودي إتي أخا أن لك محازة أبكر مي أخذ قربا كالت قريبات أو ناي تقبلتها بخما يتودي أتا زانت بزي مقبال يتودي مالتي تسابقن بتر كاتاتو لصنح بفلا يفت مጨረሻ خمس أنا تاتاتو لكو بزح سبي صعب نير لا طعمو تخلى طعم كايو دا طعم غدا خلى يصبو كم زدلت طعم سي مودات هايبلن مالتي لا طعم كاختو دون صبو نغاري مالتي